۽ هاڻي توهان جي سامهون پيش آهي فار ا چينج هڪڙو جينٽس ٿا پيش ڪيون جنهن جو نالو آهي موهت ڪاريرا. Muy نڀاڳي چنڊري muy نڀاڳي چنڊري تيري ڪو ڇوڙي گي نهين مين هين جب بي جب بي ميري گهر مين آتي هي مين تيري ڪو چائي نهين پلاتي هي تيرا پٽ بيمار ٿا اس ڪو ڪاڙها مين ني بنا ڪي پلايا ڪي نهين پلايا ميري سي بي 70 روپيا لوٽي تيري ڪو ڇوڙي گي نهين muy ٻڏي مري گي تم ڏسو ٿا نه ڀاڀي هي ڪماريون اصلي ڀاڀي اسان جو قدر ئي ڪونه تن. ڀاڀي توهان کي ڇا ٻڌايان منهنجي گهر ڪم ٿي ڪري مون کان 700 ٿي وٺي. ساڳو ئي پاسي واري مائي آهي گهر جنهن مهل ڪم ٿي ڪري ته هن کان 630 رپيا ٿي وٺي. ڇو ڀاڀي مون کان 70 رپيا وڌيڪ ڇو ٿي وٺي؟ ڀاڀي توهان کي خبر اٿو مان ڪيڏو ليکيندي آهيانس. هاڻي ديوالي هئي نه ديوالي، ديواليء تي اصلي نئين چادر لاهي ڏنيمانس سيٽيء مان. منهنجا هيڏانهن پڇن پيا ڪاٿي وئي؟ خبر اٿو؟ اڃا تائين جواب نه ڏنو ٿيمانس. تڏهن به تپائين ٿيون نه اهي مايون. وئي مانس گهر 70 روپيا وصول ڪرڻ. ڇڏي ڏنيمانس ٿوري ائين. ڀاڀي، هڪڙي ڳالهه ٻڌايانء؟ مان آهيان بيبي، منهنجو نالو آهي بيبي مائٽن واري. پر پر مان نه مائٽيون صرف ۽ صرف نالي لاء ڪندي آهيان، ڪنهن کي ٻڌائجو نه. ڇا آهي نه، هي اڄڪلهه مئا نوجوان ڇوڙا ڇوڙيون پاڻ ۾ ئي هڪ ٻئي سان ٺهي ڪاڙهو منهن ٿا ڪن. اسان جو ڌنڌو ائين ئي فيل ٿا ڪن. ائين ئي فيل ٿي ويو آهي. پر ڀاڀي، ڀاڀي ٻڌ چوين، هڪڙي ڳالهه ٻڌايانء، مان به گهٽ شيگڙي نه آهيان. مان به ويندي آهيان گهر مائٽن جي نالي تي چانهه ناشتو کائي خرچون وٺي هلي ايندي آهيان ۽ پوء هن خرچن مان هيئن هاء لائيٽ وار ڪرائي ٽپ ٽاپ ميڪ اپ ڪري سنڀري گهمندي آهيان. ها نه ته ڀاڀي خبر اٿو ان ڏينهن ڇا ٿيو مون سان؟ مان نه ان ڏينهن زيراڪس ڪرائڻ ويم ٻاهر ڏٺو ته پيلي ڪلر جو بورڊ لڳل هيو مان به اندر هلي ويس. پوء ڀائوء کي چيومانس، ڀائو، زيراڪس ڪندا آهيو؟ چيائين، ڀاڀي، توهان ڇا ڪندا آهيو؟ چيومانس، مان مائٽيون هلائيندي آهيان. چيائين، 5 منٽ ڏيو نه مون کي، صرف 5 منٽ ويهو. چيومانس، ٺيڪ آ. ڀاڀي، موئي نڀاڳي چنڊري 5 منٽ چئي منهنجا پورا پوڻا 2 ڪلاڪ کڻي ڇڏيائين. خبر اٿو ڇا پيو چئي؟ خبر اٿو؟ چئي پيو، ڀائي، توهان ڇا ڪندا آهيو؟ چيومانس، مائٽيون ڪندي آهيان. چيائين پوء توهان جو گهوٽ ڇا ڪندو آهي؟ مان چيومانس هي اسان الهاس نگر رهندا آهيون ۽ هي دادر ويندا آهن روز دڪان تن اتي نوڪريء تي ويندا آهن. پوء چيائون ڀاڀي ڪيئن ٽرين ۾ اچ وڃ ڪندا آهن؟ چيومانس باقي اسان کي ايڏا پئسا هجن ها ته تو وٽ اچي ها مان زيراڪس ڪرائڻ مشين هجي ها نه منهنجي گهر ۾. پوء خبر اٿو ڀاڀي مون کي چيائين توهان جو گهوٽ جو ٽرين ۾ وڃي ٿو هيڏي رش ۾ ٽرين ۾ سڀاڻي جو ڪنهن ڌرم جو ڌڪو ڏنئيس، مغز تي ٿنڀو لڳيس، لڙي مڙي وڃي، سمنڊ ۾ ڪري پئي، پوء پئسا اٿو ان لئه؟ ڀاڀي اهڙو غصو آيو، اهڙو غصو آيو، اصلي مغز جو پاڌر هڻي ڪڍيومانس ڀاڀي. چيومانس مئا، مون کي تون ويٺي ويٺي وڌوا ڪري ڇڏي. ڀاڀي اهڙو غصو آيو، پوء هلي ويس گهر. منهنجي موئي نونهن به موئي چنڊري ته ڀاڀي سڄو ڏينهن پيڪن ۾ مڙي پئي آ. اڄڪلهه جي نونهن کي وڻي ٿو ڪم ڪرڻ وڻين ٿو ٻڌايو. سڄو ڏينهن مڙسن سان گهمڻو تن، کائڻو تن ۽ اچي سمهڻو تن سسون مويون ڪم ڪن. موهت ڀئيا موهت ڀئيا توهان به منهنجي هڪڙي وڏي هيلپ ڪيو من خبر اٿو ان ڏينهن مان ويٺي هيم گهر جيئن ٻڌايومانو نونهن ڪانهي ته منهنجا هيڏانهن به پاسي ۾ ويٺا هيا مان بصر پي ڇليان. هيتري ۾ هو نوين بجي رات جو هلندو آهي نه ڪپل شرما شو ڪاميڊي وارو ان ۾ توهان کي ڏٺو ته مان ڏاڍو خوش ٿي ويم خبر اٿو ڏاڍي خوش ٿي ويم پوء هن ۾ نه توهان ٻڌايو ڀائي توهان پنهنجي گهر واريء کي ۽ سهري کي ڪوڙ ڳالهائيندا هيو ڀائي 50,000 پگهار ۽ ڪمائيندا 9000 هيو اهو ٻڌي ڪري منهنجو گهوٽ ههڙا ٽهڪ ڏنئي ههڙا ٽهڪ ڏنئي مان اصلي منجهي ويس چيومانس هي نڀاڳو ايڏو کلي ڇو ٿو؟ مان ڏٺومانس ڀاڀي ته مون کي ڏسي ڪري پنهنجو منهن ۽ اکيون هيٺ ڪري ڇڏيائين. مان سمجهي ويم پڪ ئي پڪ دال ۾ ڪجهه ڪارو آهي. ڀاڀي کنيون رنڌڻي مان کڙپيون پڪڙيمانس ڳچي، چيومانس مان ٻڌاء ڇا آهي ڳالهه؟ چيائين من مان به توسان ڪوڙ ڳالهايو هيو. مان به 24,000 چئي ڪري 6,000 ڪمائيندو هيس. ڀاڀي اهڙو ڌوتومانس، اهڙو ڌوتومانس، اصلي منهنجي ٻئي کڙپيون ۽ هڪ ڪيوي ڇٻي ٿي ويون. ائي الله ڀاڀي! شش! ڀاڀي ڳالهائڻ ڳالهائڻ ۾ ته مان وسري ويس. هو بينڊرا ۾ نه هڪ پروگرام رکيو اٿئون کلڻ منائي ڪري. ڀاڀي مان نه هن جي ٽڪيٽ وٺي آئي آهيان، بيهو ڏيکاريانو ٿي ڀاڀي. ها ڀاڀي! ڀلي مان ڪيتري به شيگري ۽ سنهي آهيان، پر سنڌي پروگرامن جي ٽڪيٽ پئسا خرچ ڪري وٺندي آهيان. سو رپيا خرچ ڪيا آهن ڀاڀي، سو رپيا. اچو اچو، مان به وڃان ٿي، توهان به اچو. مست ٽپ ٽاپ ٺهي ڪري مولي کان ٻه ڀيل پوري ۽ پاني پوري جي پليٽون کائي ڪري پهچان ٿي، توهان به پهچو. جئي جهوليلال.